ودهر مسلك سرامي منا وتعرف محمديم سادا انسانيم هر یو علم دزر سرد خو مین پا موضوعیم سادا انسانیم هر یو علم دزر سرد خو مین پا موضوعیم سادا انسانیم ودهر مسلك سرامينا فتعرف محمديم سادا انسانيم هر یو علم دزر سرد خو مین پا موضوعیم سادا انسانیم اہل حدیث کفن پریدے کدیو بندے کتبلیغی دے ورتا ولار سترگی پلار لسپتندیم ورتا ولار سترگی پلار لسپتندیم بطرف محمدیم سادا انسانیم دهر عالم سرامينا بطرف محمدیم سادا انسانیم هر یو علم دزر سرد قومین فموضوعیم سادا انسانیم وراشر سید پاک اللہ نسو او چغاورو دادا وردتو اتفاق چغدا دغاورو ز اختلاف نخور وما زداعیم ز اختلاف نخور وما زداعیم بطرف محمدیم سادا انسانیم دهر مسلک سرامينا بطرف محمدیم سادا انسانیم هر یو علم دزر سرد خو مین پا موضوعیم سادا انسانیم ود دشمنی چل مات دی خل قرآن خود لے وهم احادیث نبی آخر زمان خود لے ز پنجار وایم دشمن دا قادیانیم ز پنجار وایم دشمن دا قادیانیم فولا محمدیم سادا انسانیم هر یو علم دزر سرد خو مین پا موضوعیم سادا انسانیم دهر مسلک سرامينا فتعرف محمدیم سادا انسانیم